بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہتبیں گوشداروکاں، شمار جاہ و ہر کجا ات وش و وشدل و وژنام بات ءِ، مجتی دراہ و سلامت بات ءِ، دائما شات و گل و گنگلاں بات ءِ، زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مگندات ءِ یا گم گڑتی مگندات ءِ، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان بات انت۔ آمین ثم آمین۔ و اے دیوان ءِ پروگرام پروڈیوسر حمید شاکر بلوچ انت و گوانکی موجانی سرا مئے توار ءِ سر کنائینگ ءِ ذمہ واری مئے تکنیکی کمکار خالد سہیل بلوچ انت، گوں ما نگران انجینئر نصرت اللہ انت۔ سرجمی پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مڑاداراں، بلکنا مروچی نگران انجینئر ہم خالد سہیل بلوچ انت و مئے گوما تکنیکی کمکار ہم خالد سہیل کنگ ءَ انت۔ ما بگوشاں کہ مروچی نصرت صاحب ادا نہ انت، گڑا مئے نگرانی گون انت خالد سہیل بلوچ ءَ۔ مڑاداراں، ما شمارا اے حالا ہم بدییں کہ مروچی 26 ذوالحجہ 1445 ہجری، جولائی ءِ ماہ ءِ مروچی 3 تاریخ انت، 2024 ءِ سال، روچ مروچی چار شنبہ ئیگ انت۔ مڑاداراں، اے دیوان ءِ توکا شما ہم گوں ما جڑت کت کن ئے۔ مئے یک دو روچ ءَ مئے پی ٹی سی ایل نمبر بوتگاں بند، آئی ءِ سبب کسانیں ٹیکنیکل ردی بوتا اور آئی ءَ را گیش و گیوار کتا۔ مئے ٹیکنیکل ٹیم ءَ آئی ءَ را جہد کتا کہ پدا وتی مدامی وڑا گڑا شما مارا رنگ کت کن ئے، جڑت کت کن ئے، دیوان ءَ بہر زور کت کن ئے۔ ہما نمبرانی سرا کہ آ نمبر انت 0852411779 ءِ سرا۔ مڑاداراں، اے ما بگوشاں کہ اے نمبرانی سرا شما گوں ما جڑت کت کن ئے۔ او ابید چریشیا شما مارا کلوہ راہی کت کن ئے، میسج کت کن ئے، 03172446760 ءِ سرا یا 03318117465 ءِ سرا ہم شما گوں ما جڑت کت کن ئے۔ مڑاداراں، کائیں دیوان ءِ بنداتی رنگ ءَ چو مدامی وڑا گپ و تراناں برجاہ داریں۔ مڑاداراں، اے کڑوہیں امروز پہ زہری قہری نہ کرزیت۔ اے ادارکیں زندمانے کہ ما انت وتی زندگی ءَ گوازینیں، ہر کس وتی ایکٹنگ ءَ، ہر کس وتی ہما فیلڈ ءَ، ہر کس وتی قد ءَ، ہر کس وتی حساب ءَ وتی زندمان ءِ سفر ءَ بنگیج کنت و ہلاسی ءِ نیمگ ءَ روت انت۔ بلے زندمان ءِ توکا واہ غریبی، واہ بے بسی، واہ ہما دز نہ رسگی کہ تنگ دستی بیتیں یا کجام بھی وڑیا مردم ناگیگ بیتیں، گڑا مردم ءِ سر گوں نہاد ءَ، مردم ءِ سر گوں بہا ءَ کپیتیں۔ بچا بازیں مردم انچیں بنت کہ آ وتی لوگ ءِ ہما ساز و سامان کہ زرتگاں، آہاناں بہا کنگ ءَ شروع کنت۔ چوشکہ فریجے بھی آئی ءَ را بہا کنت، پنکھے بھی آئی ءَ را بہا کنت، کولرے بھی آئی ءَ را بہا کنت، اے سی بھی آئی ءَ را بہا کنت، موٹل و سائیکل و گاڑی بھی آئی ءَ را ہم بہا کنگ ءِ جہد ءَ کنت، وتی ہمک روچیگیں زندمان ءَ گوازینگ ءِ واستہ کہ آئی ءَ را دو وہدے یا سے وہدے نان و نگنے برسیت۔ وتی چکانی وتی جند ءِ لاپ ءِ والینگ ءِ ہاترا وتی سہراں بہا کن، وتی گد و پچ و پوشاکاں بہا کن، بلے ہمے ڈولیں کسہ یے کہ مردمے ہم بہا یے کسہ یے کہ یک جاگہے جار پرینگ بوت کہ واجہاں بیائے بزورت، ارزان انت۔ انچو ارزانیں مردم، انچو ارزانیں مردم شمارا ہچ جاگہا ہم نہ رسیت۔ بیائت کہ مردماں بزورت۔ گڑا دو ماہ ہما آ گوشگا انت کہ منی مثلاً دو ماہ لوگانی منی سرا کراہ و باڑا و لوگانی ہما برگ و بجلی و گیسانی بل و لوگ راشناں بدیت و سرجمی ءَ یک مردمے ببریت، ہما کہ شمارا دوست بیت۔ آئی ءَ جار پرینت۔ گڑا پدا گوشتی کہ سرجمیں مردمے۔ گڑا ہمدا مچی کہ مچ ات، ایشی ءِ گپاں گوش دارگ ءَ ات۔ گڑا چہ مچی ءَ یکے ءَ درائینت کہ جی واجہ، سرجمیں مردمے، بلکیں چش بگوش کہ سرجمیں گلامے۔ گڑا بازیں مردم دیما کنزتنت و آیانی پوٹو گرگ، آیانی عکس گرگ بنا کت و بازینیا ایشانی عکس وتی ہما بزاں اسٹیٹساں جتنت و دیما شنگ کتنت و بازیں مردماں بازیں عکس گپت، بلے کسا مردم بزاں بہا نہ زرت و ہریداری نہ بوت۔ بزاں یکے ہم مردمے نہ زرت۔ گڑا ہمے بہا کنوک ءِ توار برزتر بوت۔ واجہاں بیایت، شمئے گلام انگت پہ شمئیگی ہمدان انت و بیا ات، چد و شرتریں سوب شمارا رندترا نرسیت، پدا اے سوب شمارا رندترا نرسیت۔ بیا اے آفر انگی واسطہ انت، بیا ات کہ مردم انت، بہائی مردم انت۔ گڑا نوں نیادش انگت ء کمتر بوتگ۔ بس لوگانی کراہ و چکانی لاپ ء راشن ء بدیت۔ بیا ات، بلکنا ہر ادا نیلام انت، ارزان انت، مردم ء نیاد منی کرا ارزان انت، بیا ات مردماں بزور ات۔ چہ مچی ء تہا گیشتریں مردماں گوشت کہ مردم ء نیاد سک گران انت، ما نزوریں، اینچکا گران انت، ما اینچکا مردم نزوریں، مردم ء نیاد سک گران انت، ما نزوریں اینچکا۔ گڑا مردماں ما پہلی زرت و پہلی لوٹت کہ آئی ء وتی توار چہ پیشگین ء، چہ پیسریگین ء انگت ء برزتر کنان ء گوشت کہ واہی جت، کوکار کت، گریت کہ بیا ات، مردم ء نہاد انگت ء کمتر بوتگ، بس لاپ بدیت۔ مردم ء بر ات، بیا ات کہ مردم ء نیاد پہک ء کپتگ کہ پیسرا ہچبر مردم ء نیاد اینچک نہ کپتا، بلے مرچی اے رندی اینچک ء کپتا۔ گڑا مچی ء مردماں گوشت، نا بابا، ما زرت نہ کنیں۔ گڑا مردم ء نہاد اینچو گران بہ بیتیں، اینچو گران بوت نہ کنت۔ گڑا چوش کہ تو گوشگ ء ئے کہ برو ما مردم نہ زوریں، گڑا مردم ء نہاد اینچو گران بہ بیت۔ مڑداراں ما گندیں کہ بازیں شہرانی توکا، کراچی، لاہور یا کہ مزنیں شہرانی توکا، گڑا آودا ہمے مردم ہم بہا کناں، ما ہوں دیتگاں، ما درہا دیتگاں۔ دلگوش انت ترا۔ جی لک منتوار بانک شاری، بلے تو منا اے نہ گوشگا کہ آواز سلہ انت یا سلہ نہ انت۔ مئے کجام یک گوشداروکے کہ مارا بگوشی مئے آواز ساپ و سلہ ای شمئے گوشانی ندر انت یا کہ ندر نہ انت۔ گڑا ما جہد کنیں، مئے انجینئرنگ ٹیم جہد کن کہ آواز ء را پہک پلگار بکن۔ و شما مارا ٹیلیفون ہم کت کنے، شما مارا کلو ہم راہی کت کنے، شما مارا ٹیکسٹ ء ذریعہ گوشت کنے، میسج و کراچانی ذریعہ ہم مارا گوشت کنے۔ چونکہ ما ہمے بنگپ و ہمے سرحال ء سرا گپ جنیں کہ بلکنا لاپ ء والینگ ء ہاترا یقیناً ہما لوگ و لوگمان ء مردم سک پریشان باں۔ اگاں ما بچاراں کہ انسان ء حد 20 سال ء عمرا کہ رسیتیں، گڑا آ آئی ء جوانی ایں، گڑا پدا آئی ء چہ 10 ء 15 سال کہ گوازینیتیں، گڑا آئی ء نوں آئی ء بزاں ہما بچکی دور شروع بیتیں۔ پدا نوں اے جا پدا نوں آ زر کمائینگ ء لگیتیں، گڑا آ سور کنتیں، آئی ء را چک بیتیں، آئی ء را ذمہ داریانی احساس بیتیں۔ ہردیں کہ آ 40 سال ء کہ رسیتیں، گڑا اصل زندگی آئی ء 40 سال ء زندگی انت کہ آ وتی کش و کراں، آ وتی چاگرد ء توکا گڑا بازیں نادراہی آئی ء را گور جن انت و آئی ء واسطہ گڑا مردم ہمے نادراہی ء را دور کنگ ء ہاترا گڑا لہتیں ٹپس انت کہ آ ٹپس اشاں کہ 24 کلاک ء توکا نیم کلاک ء، نیم کلاک ء تک، ہمک 24 کلاک ء تہا گڑا آئی ء را تر و گرد کنگی ایں، واک کنگی ایں کہ ما واک ء نام ء زانیں۔ او دومی، آئی ء را ایکسرسائز ہم کنگی ایں، آئی ء را وتی ہما چاگرد ء روگ و نندگی ایں کہ آ چاگرد پاک و پلگار بہ بی، نادراہانی، ہما نادراہ جاہاں دور بہ بیتیں، وتی وردن و وراک ء ٹائم ء سرا بوارتیں، وتی ہما وپسگ ء ٹائم ء سرا وتی واب ء بکن و وتی خاصیں خیالداری ء بکن، گڑا آئی ء اصل زندگی پرچہ کہ ہمیش انت، گڑا آ گیشتر زانت و آ یک شریں وہدے، یک شریں عمرے پیلہ و سرجم کت کنت۔ بلے گران بہائی، گران نیادی، سک سودائی مردم سرا انچو کپتا و نا ہچی ہم مردم سرا انچو کپتا کہ نیستی، گوشاں کہ ہستی ء غلامی شریں، نیستی ء پلانی ء گریں۔ بلے ہمے وڑے گوشاں، ملوک ء گریں، نیستی ء ملوک ء گریں، ہستی ء غلامی شریں۔ بزاں آ مردم کہ ہستمندے بلے غلامے، بلے آئی ء آ بزاں سک شریں، پرچہ کہ آئی ء را ہستیں۔ اور نیستی ء ملوک سکیں سیر و ازگاریں مردم ء گوشاں، گڑا آ ما ملوک ء آئی ء را بزاں گریں۔ آئی گر ء گپتا، و کس آئی کرا نہ روتیں، گڑا جنجالی پریشانی یقیناً کاہنتیں۔ وتی زندمان ء توکا، وتی زندگی ء تہا، بلکن انچیں پلان، انچیں رہبندکاری مان تو بٹہینیں کہ مان تو بلکنا غم ء آماچ مہ بیں، مان تو نیستی ء آماچ مہ بیں، مان تو نیستی ء آماچ مہ بیں، اور منی وتی کرا ہما وہد شر بگوزیتیں۔ بزاں پلان ترتیب دیگ، یک شریں پلان کنگ و شریں عاقبت اندیشی کنگ، اے بارہ ءَ ما شما مرچی گپ جننے کہ چش مہ بیت کہ ما پدا مردم بہا بکنیں یا کہ وتی لوگے ساز و ساماناں بہا بکنیں۔ میاہت کسی سرا چشیں حالت کہ آ وتی ساز و ساماناں بہا بکن۔ مستریں نادراہی، مستریں بیماری شد و تن و گژنگی انت، بلکنا بے ساہگی نہ انت، بے پچی نہ انت، بے وابی نہ انت، بلکنا مستریں عذاب ہما بے بیماری، گڑا آ بے ورگی انت و بے وردینی انت۔ گوشداریں پربند ءَ، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ یقیناً زندگی گپ نہ جنت، بے توار ءَ گوزیت، انتظار، انتظار، انتظار ءَ گوزیت۔ مڑدار ریڈیو پاکستان تربت ءِ توار ءَ شما اے ساعت و دماناں دلگوش ات، ما ریڈیو ءِ چپ و چاگرد ءَ نندوک ات و اے توار شمئے جند ءِ بیلی، شمئے جند ءِ جارچین، شمئے جند ءِ برات و کستر پاد قدیر واحد ئیگ انت۔ امید کہ شمارا دیواناں چہ، شما دیواناں چہ وشنود بوگ ءَ و دیواناں گوش دارگ ءَ ات۔ مڑداراں، شمئے میسج نیاہگا ہم نزاناں ریڈیو توار ساپیں سلہیں یا کہ اناں، بلے یک رنگے اتک و پدا کٹ بوت، بوت کت کن کہ کاردامیانی مسئلہ و ایشو استیں۔ جی۔ باز مردمانی عادت انت کہ ہر حالت سرا آ ناشکر بنت، ناوش بنت۔ و مردین بہ بنت یا کہ زالبول، ہر وہدا زند ءِ زنگ ءَ جننت و پمے ہاترا اللہ و اللہ ءِ رسول مدام شکر و صبر ءِ سکین ءَ دینت۔ صبر و شکر ہدائی نعمتے۔ قدرت ءِ کانود ساپ و تچک انت۔ پمشکا اللہ تبارک و تعالی گوشیت، لیس الانسان الا ما سعی۔ بزاں انسان ءَ را ہمینکس، ہمینچو رسی، ہمینکس رسیت کہ ہمینکس آ جہد کنت۔ باز انسان سوبمند بنت و باز بے سوب بنت۔ ایشی ءِ سبب ایش نہ انت کہ باز انسان ہدا ءَ را دوست و باز انسان دوست نہ انت۔ اللہ درستانی روزی رسان انت۔ کرمارا سنگ ءِ تہا ورگ و روزی دنت و روزی ءِ بابت ءَ کاپر و مسلمانانی تہا پرک و تپاوت نیست۔ ہر کس کہ جہد کنت، گڑا وتی ہما جہد ءِ ثمرہ آئی ءَ را وت رسیتیں۔ اے اللہ ءِ تچکیں کانود انت۔ و شما ہم گوں ما جڑت کت کنئے، مڑداراں۔ یقیناً تنگ دستی، بے بسی، لاچاری کہ کاہنتیں، گڑا مردم ءِ دست وتی جند ءِ مال ءَ ہڑیتیں۔ اگاں مال کہ کٹنتیں، گڑا یقیناً وتی ہما ہیشی سراں قربان کننت، وتی مردماناں بہا کننت، وتی جندارا اے دنیا ءَ چہ رونت و باز مایوس بنت۔ بلے لوٹگ ءِ جاگہ رب ءِ کر انت و شما ٹیلیفون کنگا نہ، نزاناں کہ دیوان شمارا سر بوگا انت یا سر بوگا نہ انت۔ اگاں سر بوگا نہ انت، گڑا یقیناً شما یوٹیوب چینل ءَ چکے جنئے، اودا مارا گندئے، اودا مارا گوش دارئے و ما جہد کنیں کہ مئے توار ہم پلگاری ءَ بیت و شمارا سر بیتیں۔ ہمے بنگپ و ہمے سرحال سرا ما گپ جنگا ایں کہ اے نوبت پرچا کیتیں؟ اے نوبت ہما وہداں کیتیں کہ ما چہ اللہ ءَ چہ گڑا مئے بیساہ و مئے یقین پروشیتیں، ما ناامید بیں۔ بلے ہچبر گوشی امیدوار مبو کہ ناامید ہچبر نہ بے، بلے اللہ چہ امیدوار ببو، دگہ مردماں چہ امیدوار مبوت۔ و دائما ہمے دعاہا بکن و وتی نزوریاں بگر، وتی ہما ہرابیاں در بگیج کہ کجام سبب انت کہ مرچی ما غریب بوتوں، کجام سبب انت کہ مرچی منی کمائی شت، کجام وجہ انت کہ مرچی ما بے بس اوں۔ اے سجہیں وجوہات ترا پٹگیاں۔ وتی گوستا شر کنگے ہاترا وتی مرچیگا شر بکن۔ او وتی مرچیگا کہ تو شر کنے، گڑا تئی عاقبت شر بی۔ او ہمے تجربہ کاری، ہمے کتہ کاری، ہمے چیزا را، ہمے آزمودکارا را وتی آؤکیں پدریچا را سر بکن، وتی چکانا سر بکن، وتی نماسگاں سر بکن، وتی ٹک و بولک و خاندانیں مردمانا سر بکن، گڑا یقیناً وار نہ بے۔ بلے باز مردم گوشی، وار بے، بلے گار نہ بے۔ گوشداریں کہ پربندے، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ انت۔ مڑداراں گوشی کہ آ کہ نادراہ و جان ناسلامت انت، گڑا پراہاں شپ سک گران انت۔ ہر کس آرام کنت و آ بے آرام انت۔ کسے نہ بیت کہ آئی ءَ را آہاناں دلبڈی یے بدنت و روچ پہ بندیاں سک گران انت، پرچا کہ روچ ءَ ہر کس بندی ءِ ناراحتی و کم شرفی ءَ گندیت، پمشکا پراہاں شپ شر نہ انت و کسے آ نہ گندیت۔ نوں پراہاں شپ شر انت کہ کسے آہانا نہ گندیت۔ پمشکا گوشنت کہ شپ پرا نادراہاں میا ہاتاں، روچ پہ ما باندی بستگیں مرداں۔ مڑدراں زندمان ءِ توکا یقیناً سنگتی، دوستی و ہمگنگلی اے ہستاں و ہمے دابا رشتہ ہم ہستاں، بلے چونکہ چاگردی ردا مستریں رشتہ کہ گوشگ بیتیں و مستریں سفر کہ گوشگ بیتیں و وشتریں سفر کہ گوشگ بیتیں، گڑا آ ازدواجی زندگی ایں، بزاں جنیگ و مردے زندگی ایں۔ بلے اے زندگی ءِ توکا ٹوئسٹ سک باز کاہنتیں، بزاں وشی سک باز کاہنتیں و ناراحتی ہم باز کاہنتیں۔ و ہمینچو جن و مرد ناراض باں و ہمینچو رندا پد جن و مرد وشان باں۔ و ہمینچو کہ ایشانی مہر انت و ہمینچو ایشانی زہری و قہری انت۔ و یقیناً باز رندا آ پہ دپ وشی ءَ وتی لہتیں گپ گوشی جنین ءَ را و بازیں پہ دپ گلائی ءَ لہتیں گپ گوشیت۔ تو ہمے دابا زال و مردے جنگ و میڑ ہر وہدا ہستیں۔ نوں جنگ ہر وہدا بیتیں، گڑا ہمے دابا گوشاں کہ جن و مردے ءَ بازار ءَ آہاں چیز زرت و پہ لوگ ءَ رہادگ بوتاں۔ ہردیں کہ لوگ ءَ روگا اتاں، گڑا یک جاگہے ءَ مچی اش دیستے۔ ہمودا آ شتنت و دیستش کہ یک کراماتی، بزاں یک جادوئی، یک عجیبیں طلسمیاتی، یک چاتے، چاتا ہر کس کہ ہما نیت ءَ، ہما چاتا زر دور دنت، گڑا آئی ءِ مراد سرجم بنت۔ گڑا مردا 1000 کلداری چات ءِ تہا دور دات۔ گڑا جنا ہم چہ پرسا سدی کشت و چات ءِ نزیک ءَ شت و دلمانگ ات کہ سدی ءَ چات ءِ تہا دور بدنت، گڑا پادی شترت و وتارا داشتی کت نہ کت۔ گوں سدی ءَ چات ءِ تہا ہور کپت و گڑا مرد ءِ چم چہ ارساں سر ریچ بوتاں، گلا بال بوت و آزمان ءِ نیمگا دست چست کتنت و شگر گرگا لگت و چارت و گوشتی، یا ہدا، گڑا چوش زوت؟ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ انت۔ مڑداراں، گوشنت کہ عقلا گوں رزقا، رزقا گوں بہتا گردوک انت۔ بزاں ترگا انت۔ بزاں دانا و عقلمند پہ روزی و رزق شوہازا سرگردان بیتیں و رزق ہم پہ بختاور و عقلمندیں نیمگا درچ کنت و کئیت۔ مڑداراں، شمئے ٹیلیفون نیاہگا انت و یقیناً ما اے گپا پر امیداں کہ شما منا گوش دارگا ات۔ نوں چونیں وڑے شما منا گوش دارگا ات، آئی زانت نہ کنگاں، بلے گوش دارگا ات، وڑے نہ وڑے مارا گوش دارگا ات۔ نوں ما کائیں شمئے روان داتگیں موبائلی کلوہانی کہ مارا بنداتی کلوہے واٹس اپ ذریعہ ہا راہی کتہ شمع مسکینا۔ دلگوشا گوں اے کلوہا کنیں۔ سنگینیں گوہار شمع مسکین گوشگا کہ مدام کندان و بچکندان بات ئے، بلے بچکنان کتا۔ آمین ثم آمین۔ پدا جہلا نبشتہ کتا کہ بچکندان۔ جی ہو۔ ما سرپد بوتاں۔ دیمترا گوشیں کہ ٹیلیفون ہوار کنے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، ادر جان۔ شکر الحمدللہ۔ تو بارے گوش دارگا ئے، ریڈیو آواز سلہ ہیں، صاف ہیں؟ آواز خیر منی کرا صاف و سلہ ہیں، بلے دو سے روچے منی کرا نیٹ کتی آواز ہے۔ زی یک دو روچ خراب بوتا، گڑا زی جہد کتا کہ آواز، مرچی جہد کتا کہ آواز شر بی بی۔ اچھا، بلے، بلے۔ جی، گڑا مرچی سلہ ہے شما گوشانی ندرے۔ ٹھیک ہے سر۔ من گو مرچی صاف و سلہ ہے تو مارا اشکنگا ئے۔ صاف و سلہ، جی ہو۔ جی، بچا ما ہمے گپ ءِ سرا گپ جنگا ایں حیدر جان کہ ما یک راہبندی ءِ ردا وتی زند ءِ گوازینگ ءِ واسطہ آسراتی جوڑ کنیں و پہ وتا کار، کسب، یا کار و کسب گوشنتی یا کسبے گوشاں نزانی، گڑا اے چیزاں کہ ما جوڑ کنیں و ما وتی زندمان ءَ پہ آسراتی و پہ شائستگی گوازینیں، بلے ہما وہدا کہ مردم سک غمیگ بی، سک بے بس بیتیں، سک دل تپرکہ بی، بلکنا آئی ہما نا امید بیتیں، گڑا آ وہدا یقیناً آ وتی ساز و سامان ءَ بہا کن، حتیٰ کہ وتی عیشی سرا ہم قربان کن۔ جی۔ بے وار بی ہو۔ بے وار بی ہو۔ و نوں اے ڈولیں نوبت پرچا کاہنتیں؟ ایشی واسطہ مارا چونیں کارے کنگی ایں، چونیں حکمت عملی ترتیب دیگی ایں؟ ایشی کہ مردم ہما حالت ءَ بچاری بکن، حالت کہ ایسے ہما مہنگائی اتکن، مہنگائی ءِ دورا چی ہم بے وار کے بھی ہو۔ جی۔ سامان ازباب ہم ہر سامان بے پسی بھی، نوٹی بھی، ہوٹلی بھی، ہر چیزی بھی بس تک باہر ہے۔ جی ہو، جی ہو۔ بچار نوں مہنگائی ایں، گران نیادی ایں، سک سودائی ایں، لازم نہ ایں مان تو گوشت و ککڑ بوریں، بلکنا مان تو سبزی ہم وارت کت کنیں۔ جی ہو، بلے اے آخر سمجھا چے انگا، انچی حالت کہ کائیں گڑا مردم مجبور بی نا۔ مجبور بی، نادراہی ہم کاہاں اور دگہ بازیں جنجال کاہاں، بازیں مسئلہ کاہنتیں اور مردم حکمت عملی کن گڑا یقیناً سوبین بیتیں۔ جی، لک ہزار وار منت وار آہگے گوں ہمراہداری کنگے، دیوان ءِ تہا جڑگے اور یک و دو روچیں گرمی ءِ کساس سک زیات بوتا۔ جی، ما پریشان بوتگیں، واجہ گارے ہو نا۔ جی، لک منت، لک منت آہگے۔ او پریشانی اللہ میاریت، وشنام باتے آہگے گوں جڑگے۔ منت وار، منت وار حیدر جان، لک ہزار وار منت وار کہ تو دیوان ءَ باہر زرت۔ گڑا کائیں دیما ترینیں گوں شمع مسکین ءِ میسج ءِ نیمگا۔ نبشتہ کن کہ من گوک ءِ روتاں، سندا نہ اوشتاں، چون بکناں؟ اے ریڈیو ءَ، بے ریڈیو ءَ وش نہ بیتیں۔ نزاناں مراگش بوگائیں یا کہ ناں، سرحال ءَ نزاناں چی انت، بلے وتی ہما کلوہ ءَ دیم دیاں۔ باریں کسی کلوہ دیم دنت یا نہ دنت، یکیں منی کلوہ بلکنا دیوان ءَ رنگے بیاریت۔ جی ہو، انشاءاللہ تئی کلوہ گون انت اور تو وتی ہما ذمہ واریاں پیلہ و سرجم کنگ ءَ ئے، تو وتی بہرہ مندی ءَ پیلہ کنگ ءَ ئے، پورا کنگ ءَ ئے، اور اے تئی جہد ستا کرزیتیں۔ اور ترا گوشیں کہ ترا یک سوجے دیاں، عمل کنے نہ کنے تئی مرضی ایں، اور سوج اشیں کہ انچو کہ تو ریڈیو ءِ گوشداروکانی کلوہاں ہوار کنے، گڑا ہمے وڑا یوٹیوب ءِ گوشداروکانی کلوہاں ہوار بکن و اے وڑا ہر کس گوش داشت کنت یا ہمے وڑا یوٹیوب ءِ گوشداروک وتی ہما کلوہاں ریڈیو ءَ چہ ہم گوش داشت کناں۔ کہ بزاں ہمے کہ یوٹیوب ءِ گوشداروک وتی ہیالانی ہما درانگازی ءَ یوٹیوب ءَ کن انت و تو ہمیشاں پدا ریڈیو ءَ ہوار بکن۔ باز چو منی ڈولیں ناوانندہ نزانت ایشاں چون چے نوشتہ کتگ، وہدے کہ ریڈیو ءَ ایشانی کلوہاں ہوار کنے، گڑا مردم سرپد بیت کہ اے چے گوشگا ایں۔ اے وڑا یک تیریا دو شکار بیتیں۔ جی ہو، ما ہم اے جار پرینتگا کہ ما یوٹیوب ہم مئے گوما لنک آؤٹ ایں و یوٹیوب ءَ بلے نوں چو کہ آسراتیانی کمی و نزوریانی سببا ما یوٹیوب ءَ ادا کلوہ مئے دیما ما جہد کنیں کہ بیاہاں گڑا آہانا ہوار کنگے ہم جہدا کنیں۔ یک کلوہے انوں یوٹیوب ما پچ کتا، یک یوزرے گوشگا ایں کہ یک روچے چہ پیسر کہ شمئے توار ریڈیو سرا دشتا سر نہ بیتیں، چیا باریں؟ جی، ایشی سبب ایشیں کہ تو گوشگا ئے، من نزاناں اے نبشتہ ایں، نام نبشتہ نہ کتا، بلے وتی نام نبشتہ بکنے تا باز وشی بیتیں۔ مئے توار دشتا سر بوگا نہ، آئی سبب ایشیں کہ مئے مزنیں شنگکاری بندیں او پمیشکا اودا شنگ نہ بوگا انت۔ او پدا ہمے مردما وعلیکم السلام نبشتہ کتا، یا ہم یک روچے چہ پد، او یک روچے چہ پد دگہ یک چی ہے کہ گوشگا ایں کہ کے انت، کے نام بر چاریں، بلے ٹی نبشتہ ایں، نہ زاناں ٹی کے ایں، بلے ٹی ءِ سرا نبشتہ ایں، او یوزر QF20C8QS 1Z، ون ڈے ایگو گوشیں۔ باز جوان، لک ہزار وار منت وار، شمئے دوستدارگ ءِ گوشدارگ ءِ نام نیست ایں۔ او شاد و آباد بات ئے لالا قدیر جان، لک ہزار وار منت وار، سے دلے گوما تو اتکگ ئے، پدا ہمے ٹی اتکا او جیمے اتکا، جیمے سرا یک نامے I D انت، او گوشگ ءَ زبردست دیوانے دوست داشتا۔ و ہمے دابا دگہ یک گوشداروکے کہ مارا گوشدارگ ءَ، آ بلوچ ساچ ءِ نیمگا چہ گوشدارگ ءَ کہ بلوچ ساچ ہم یک چینلے، آ ہم یک شریں چینلے، آودا ہم بلوچی چیز شنگ و تالان بنت، آئی ءَ ہم بچارے گوں گوشی کہ بلوچی پروگرام باز وش۔ او چا دگہ مئے گلیں گوشداروکے کہ انٹرویو فیض محمد بلوچ ءِ کہ مئے چینل ءِ سرا اپلوڈ بوتا، واجہ فیض محمد نمیران انت، اے وڑیں زانتکار پیدا نہ بیت۔ کئے گوشگ ءَ؟ پی گوشگ ءَ، پی ءَ وتی نام ہم نوشتہ نہ کتا۔ و ہمے دابا منتوار، منتوار قدیر جان، مدام سلامت بات ئے۔ ٹی گوشگ ءَ گوں چار دلا۔ و ہمے دابا دگہ مئے گلیں گوشداروکے سے دل داتا، آئی ءِ نام انت دلیپ بلوچ۔ دلیپ بلوچ تئی لک ہزار وار منتوار کہ تو مارا سے دل داتا و پدا دلیپ بلوچ ءِ سے دل اتکا و دیوان ءَ دوست داریت و گوش داریت، لک ہزار وار منتوار۔ و ٹی یوزر ایٹ یوزر ایں، اے پدا اتکا وشی باز وش گوں چار دلا۔ و پدا مارا گوشدارگ ءَ منتوار، منتوار قدیر جان گوشگ ءَ گوں پنچ دلا۔ و ہمے دابا ہست بات ئے، پدا ٹی گل گوشگ ءَ کہ شاد و آباد بات ئے، لک ہزار وار منتوار۔ و دگہ مئے گوشداروکے گوشی باز وش، نام نبشتہ نہ انت۔ ما اے درستیں گوشداروکانی گوں دل ءِ جہلانکیاں منتواراں۔ و شمع مسکین ہم بہر زرتا یوٹیوب چینل ءَ، گوشی باز وش، باز جوان، سلامت بات ئے، جنزان بات ئے، دیم پہ مرادانی منزل ءَ۔ آمین ثم آمین۔ شمئے کستر شمع مسکین، لک ہزار وار منتوار۔ اور پدا ٹی گوشگ ءَ ایں، ٹی نبشتہ انت کہ زبردست، منتوار، منتوار، شمئے ہم لک ہزار وار منتوار۔ اور دگہ مئے اے یک یوزرے، آ ہم مارا دوست دارگ ءَ انت و گوش دارگ ءَ انت، آ ہم گوشگ ءَ انت کہ باز وش قدیر جان، سلامت بات ئے و دیوان ءَ دلگوشیں۔ لک ہزار وار منتوار۔ و ماشاءاللہ وش، سلامت بات ئے، زندے مراداں بات ئے، زندے بہاراں بات ئے۔ اے آئی ءِ I D code انت، اے سرا مارا گوشگ ءَ انت۔ و دگہ مئے گلیں گوشداروکے تہنا ایوکا گوشگ ءَ انت کہ آئی ءِ I D ءِ سرا نبشتہ انت کریئیٹر ہمسفر۔ او آئی ءَ یک ماہے چہ پیسر گوشتا واہ، WA، بس ہمے وڑ گوشتگ یک دیوانے سرا۔ او دگہ مئے گلیں گوشداروکے الہی بخش دیدگ چہ اورماڑا چہ، بسول سنڈ اورماڑا چہ گوشی واہ استاد قدیر واحد، لک ہزار وار منتوار۔ انور بلوچ ایرونکی ءِ کلوہ اتکا، ہم یوٹیوب ءَ سر بوتا، ماشاءاللہ باز زیبا مراگش، مدام سلامت بات ئے مہروانیں استاد، لک ہزار وار منتوار۔ گوشگ ءَ بلوچ، بلکنا بلوچ ساچ ءِ نیمگا چہ ہم کلوہ اتکا، گوشگ ءَ کہ باز وش، باز زبردست۔ و ہمے دابا مئے گلیں گوشداروکے دراج بریں پیغاماں کہ دیم دنت، شمئے کستر شمع مسکین گوشی کہ باز وشی بوت تو وتی کوہنیں ہمراہاں گوں دیوانے بوت و من برات لال دیدار ءَ را گوشگ لوٹاں کہ اے واجہ تئی مڈی انت و اے پہ تو بلاہیں ہزانگے و ایشی ءِ پہازگ ءِ جہد ءَ بکن دانکہ تئی آیوکیں پدریچ چرے زمانگ ءَ بہرہ مند بہ بیتیں و وتی واجہ ءِ شریں گپاں ریکارڈ بکن یا نوشتہ بکن، وتی گورا ایرش بکن، کیت یک روچے ہمے گپ تئی چک و نماسگاں و کڑاسگاناں کارا، چک و نماسگ و کڑاسگانی کارا کاینت۔ شمئے کستر شمع مسکین، لک ہزار وار منتوار۔ گڑا ما ہمدا چہ وتی سوشلستان ءِ میسجاں کنیں بند و جہد کنیں کہ دگہ یک روچے ہم سوشل میڈیا ءِ چیاں ہوار بکنیں۔ شمئے کلانی گوں دل ءِ جہلانکا منتواراں۔ ما دعا کنیں کہ ہر کس کہ نادراہ انت، اللہ آئی ءِ نادراہی ءَ دور بکن، ہر کس تحت باہوٹی انت، تحت باہوٹی ءَ دور بکن، آئی ءَ را وش و گل و شادان بکن، ہر کس کہ وام پر وامدار انت، آئی ءِ وام ادا بباتاں، ہر کسی کہ ہرچی واہگ و لوٹ و واہشتاں آ پیلہ و سرجم بباتاں۔ گوں ہمے دعاہاں، نیک دعائیاں گوں وتی کستر وتی بیلی قدیر واحد ءَ بدیت موہ موقع، اللہ ءِ باہوٹ بات ئے۔